أهلا وسهلا بكم الناس الكل، مرحبا بكم في ماكس سانتي برو ليميسيون سانتي ديكسبريس اف ام. موعدنا معاكم يكون كيما مسنسين على مدة ساعة ونص. رافقوكم أما اليوم مانيش موجودين في الاستوديوهات نتاع اكسبريس اف ام، سي اون ايميسيون ديلوكاليزي، موجودين معاكم في الحمامات في تغطية للملتقى السنوي للسلامة والصحة المهنية. الملتقى هذا في دورته الثانية افيك لو تيم ريسك بسيكوسوسيو، كومون يفير فاس المخاطر النفسية والاجتماعية، كيفية المجابهة. هذا على شنو باش نحكيو، باش يكونوا موجودين معنا كل داخلين في الايفينمون هذايا، وباش نرجعوا معاهم على ابرز ما تقال في الملتقى هذايا. لكن بالطبيعه البدايه تكون بتقديم الايفينمون هذايا ولا تيماتيك دو سيت رونكونتر. فرحانه انه اول مداخله تكون مع سي زهير مراكشي، خبير دولي في الجوده والسلامه البيئيه، منسق عام للملتقى السنوي للسلامه والصحه المهنيه. سي زهير اهلا وسهلا، مرحبا. مرحبا بك، شكرا لك. احنا موجودين بحذيكم في تغطية للملتقى هذية. سي زد ام سي كي اورغانيز ليفينمون هذية، دي جوستومون بوتيتر كنت حاب في البداية نعطيو فكرة على زد ام سي قبل ما نحكيو عن الملتقى بالتفاصيل. شكرا. زد ام سي هو مكتب دراسات والتكوين والقيام بعديد التظاهرات سواء كان وطنية ولا دولية. زد ام سي بعثت سنة 2004، يعني هذه السنة نحتفل بمرور 20 سنة على تأسيسنا. هو أنا في الأصل كنت عضو مؤسس لمعهد المواصفات والملكية الصناعية، تجربة وخبرة تقريبا 25 سنة في معهد المواصفات، ثم أسسنا زد ام سي. فالملتقى هذا اليوم يندرج في نطاق سلسلة البرامج اللي نقوم بها سواء كان في السلامة أو البيئة أو الجودة أو بصفة عامة النهوض بالمؤسسة عموما. كان مترشمانا نحب نذكر شويه الساده المستمعين، ثم زوز اثنين من الاحتفالات نقوم بها في شهر افريل. اولا 8 افريل نحتفل باليوم العالمي للصحه، وثم 8 واللي تنشطوا المنظمه العالميه للصحه، ثم 28 افريل هو اليوم العالمي للسلامه والصحه اللي تنشطوا المؤسسه الدوليه للشغل. احنا اليوم نحتفل باليوم الصحه السلامة والصحة المهنية. للغرض هذا استدعينا جملة من الخبراء باش يحكيونا على المخاطر النفسية والاجتماعية. شنو هي المخاطر الاجتماعية والنفسية وكيفاش نجمو نجابوها اليوم؟ alors justement احنا بدينا نحكيو دونك على الملتقى هذايا في دورته الثانيه. عطيتنا هكا اون بريف بريزونطاسيون على الملتقى. علاش لو شوا دو سيت تيماتيك؟ لاي درجه مهم justement اليوم الحديث عن الموضوع هذايا؟ ايه، هو الموضوع تو السنوات الاخيره كل سواء كان في تونس ولا حتى في خارج تونس، الموضوع اصبح يعني على الطاوله، يعني في كل القطاعات. وتورينا الاحصائيات سواء كان تاع وزاره الشؤون الاجتماعيه ولا الاحصائيات في نطاق استهلاك الادويه ولا غير ذلك، يعني حقيقه يعني تطور كبير ياسر في استهلاك مثل هذه المواد اللي تهم الامور النفسيه ولا الاجتماعيه الى غير ذلك. فاحنا اختيارنا لما حل الموضوع هو ندرس في النطاق العالمي، احنا نسير المجموعه الدوليه، وبالتالي هذاك علاش احنا قلنا خلينا نزيدوا نركزوا على المخاطر النفسيه والاجتماعيه في الموضوع هذا. نعطيو فكره على البرنامج على مختلف المدخلين في الملتقى. نعم. هذا تفضل. المداخله الاولى هي للدكتوره ماجده بن عبد القادر، وهي جينا من لبنان، وهي دكتوره في الاصل، وستحدثنا على الاثار المخاطر النفسيه والاجتماعيه على صحه العاملين. ثم الدكتور عدنان مراد اللي هو جراح اعصاب من تونس، باش يحكي لنا على مشاكل العمود الفقري لدى النساء، لان نعرف المراه بصفه عامه عندها تقوم برشا مجهود في البيت في العمل والى غير ذلك. ثم الدكتوره مايا مالات ياسين تاتينا من الامارات العربيه المتحده، وهذه باش تحكي لنا على الوقايه في اتخاذ الاجراءات، يعني كيفاش نخلق بيئة عمل صحية ومنتجة من خلال إدارة المخاطر الاجتماعية والنفسية. ثم أخيرا الدكتور جون بول كاسار يأتينا من فرنسا باش يعطينا أمثلة عن المخاطر النفسية والاجتماعية اللي ممكن يتعرض لها العامل ولا مدير المؤسسة أو أي شخص في العمل مهما كانت يعني المرتبة متاعه هو. ثم سمحني في المساء سنقوم بتنشيط وركشوب، حلقة تنشيط باش نخليو المشاركين يتدخلوا ويحكيوا على إشكالياتهم الخاصة، ولا ربما يلقاو شي حلول من طرف الخبراء المتواجدين. جوستومون هذه النقطة اللي حبيت نحكي عليها، إنه شنو تنجم تكون مخرجات الملتقى هذا؟
هما معناها المتواجدين حاليا في المنطقة هذا هما دكاترة، هما مديرين عام مؤسسات، هما مديرين الجودة، هما مديرين الصحة، ثم إطارات من مؤسسات صناعة الأدوية، من الصندوق الوطني للضمان الاجتماعي، من الاسبكسيون دو ترافاي تفتيش العمل إلى غير ذلك. واضح. إذا كان يعني في آخر الملتقى كما ذكرت سيادتك سي زهير باش يكون فما وركشوب، معناتها وقلت بوتيتر يكون فما تطرق لحلول، معناتها اليوم تنجم تكون فما دي ريكومونداسيون، بعض التوصيات. بطبيعة الحال هي كل ملتقى نعملوه، احنا الملتقى هذا يتم كل سنتين، مرة في السنتين، وفي كل ملتقى نستصدر توصيات، والتوصيات هذيك نحاول نعمل عليها من خلال السنتين القادمين بمراسلة بعض الوزارات، بمراسلة بعض الهيئات كما الاي اس اس تي، الانستيتيو دو سيكوريتي او ترافاي وغيره. احنا شنو الحل بتاعنا؟ ما احناش ننظروا على العباد، بل بالعكس نحبوا نلقاو حلول. انه ولو انا عندي في الملتقى هذا 5 و10 حالات، كي نحلوا حاله ولا اثنين نكونوا قمنا بالواجب بتاعنا. الموعد دونك باش يكون متواصل، معناتها باش تكون فما دوره ثالثه بطبيعه الحال كل سنتين. بدا التفكير في الديماتيك بطبيعه الحال، وبدينا نحكيو مع الاستاذ الخبراء على المواضيع القادمه، وان شاء الله. وكذلك احنا تو نرتقي انه باش ننتقل من بلاصه لبلاصه، معناها احنا بدينا بصفاقس ثم الحمامات، يبقى المره القادمه في سوسه. نحاولوا نعرفوا برواحنا وبالانشطه هذه، واحنا نشوف الانشطه اللي نقوموا بها ماهيش بمعزل على البقيه. احنا كان بودنا يحضر معنا لي اس اس تي، ولكن تعرف حتى هما عندهم انشطه، لقينا الكلام مستعدين وجاوا معنا، بحيث احنا المجهود الخاص يتكامل مع المجموعه الدوليه، مع الدوله، معناها مع الحكومه، مع الدوله، باش لعل نقدموا شي بعض الامكانيات. جوستومون هي كانت فما دوره اولى بوتيتر نجموا حتى نذكروا بها وبالتيماتيك نتاعها، واسكو ساهمت في انه غيرت حاجه؟ الدوره الاولى كانت تهتم بالسلامه في اماكن العمل. للاسف الشديد العامل اليوم توفر له الخوذه وتوفر له الاحذيه وتوفر له كل ادوات السلامه، لقينا للاسف الشديد ما يحملهمش لسبب او لاخر. يقول لك انا والله كسر لي راسي الكاسكيت. مش فوت دو مويان. نعم. سي مش فوت دو مويان، بلوتو يعني قله وعي. لي جي بي اي لي جي كوند بروتكسيون اندفيدويل اون لوغ دون. مي مالو. هي قله وعي ومسؤوليه. عقليه السلامه ماهيش داخله في تركيبه التونسي. تي لاباس يقول لك ما ثمش لاباس. احنا يقول لك يلزمك انت تسعى، يلزمك تقوم بالعمل باش ما يقعدكش اي اشكال في الموضوع. انا لو كان نحلك السياره نتاعي تو نوريك عندي الكاسكا نتاعي وعندي صباطي وعندي وين ما نمشي اي مؤسسه في الشغل لازم نحترم نفسي. كانت دوره ناجحه ولو توصيات يعني سعيتوا انه قمناها بالشراكه اساسا مع معهد باستور. داكور. شاركوا معنا معهد باستور حقيقه مجموعه كبيره وحتى مداخلات، وكانت نتيجه طيبه، ومنها عملنا شراكه مع مؤسسه دوليه باش يوفروا لنا الامكان الادوات هذوما نتاع السلامه، وانا كيفيه استعمالها، وربما يعطيونا المنتجات المطابقه للمواصفات حتى الخدام، لانه اي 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 اي, أي منتوج تعطيه له باش يلبسه ولا يخليه في بدنه، هذا يسخن لي وضعني، هذا يعمل لي مشكله في عيني. قلنا زعما مشكله كاليتي، زعما مشكل جوده نتاع منظرنا فيها. وكان مهم جوستومون الحديث في الموضوع هذا كيما الموضوع نتاع سيت دوزيام اديسيون، وان شاء الله سي زهير نكونوا زاده موجودين في ثوازيام اديسيون. مرحبا بكم بايش. شكرا لك، يعطيك الصحه سي زهير مراكشي. شكرا لك الخبير الدولي في الجوده والسلامه البيئيه، منسق عام للملتقى السنوي للسلامه والصحه المهنيه. جوستومون باش ندخلوا في تفاصيل الملتقى في مختلف المواضيع اللي يعني تحكي فيها في الملتقى هذايا، باش نحكيو دونك على باقي المواضيع مع المدخلين اللي موجودين في هالملتقى هذايا. تغطيتنا تتواصل في ماكس سانتي برو على اكسبريس اف ام، خليكم في الاستماع، فاصل قصير ونرجع نكملوا معاكم. نرجع معاكم نواصلوا معاكم تغطيتنا للملتقى دونك اللي احنا موجودين في الحمامات، وفي تغطيه للملتقى هذايا هو الملتقى السنوي للسلامه والصحه المهنيه. لا تيماتيك الموضوع نتاع الملتقى هذايا هي المخاطر النفسيه والاجتماعيه وكيفيه مواجهتها. جوستومون شنو هي المخاطر النفسيه والاجتماعيه؟ شنو ما لي ريسك بسيكوسوسيو؟ اذا في شنو باش نحكيو؟ باش نحكيو على لي زيفي دي ريسك بسيكوسوسيو هذوما على صحه العاملين. باش نحكيو في النقطه هذه مع
دكتور مجدة بن عبد القادر ملات اللي هي ميدسان جينيراليست تجينا من لبنان. دكتور مرحبا، اهلا وسهلا. يعيشك. شكرا لك على وجودك معنا. لا جورني سو باس بيان. وي لا جورني اكسيلانت، يعني الامبيانس ياسر ياسر حلوه، واللي بارتيسيبان لي انترفونون يعني فورم اون ميم فامي. Et là, on arrive à la fin de l'intervention des quatre intervenants. Mm-hmm. Et vraiment, je suis vraiment satisfaite et honorée d'avoir participé à cette conférence. دكتور انت فرحانه انك تكون موجوده هنا على خاطر نتمنوا عفوا انه الفايده تحصل جوستمون، احنا نحبوا نفهموا اكثر الموضوع ولا تيماتيك نتاع الملتقى هذايا. هذيك علاش في البدايه نحب نفسر شنو ما لي ريسك بسيكوسوسيو، شنو هي المخاطر النفسيه والاجتماعيه اليوم اللي تهدد صحه العاملين. بتعرفوا انه الشغل يعني بتعب. هو عامل نفسه الشغل بتاعه وزيد فما المجتمع اللي داير بي. دونك سي بور سا كون بار دي ريسك بسيكو سوسيو. شو يعني؟ يعني vous avez le travail d'une part et vous avez l'environnement du travail d'autre part. Donc il y a des facteurs de risque qui sont au nombre de 6. Il y a il a une intensité du temps du travail, donc, c'est-à-dire de longs horaires de travail, نهار طويل خدمة برشا ما فماش pause بين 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 الصباح والعشية. دكتور كنت تسمع هنا نقف على النقطة هذية، لكن اليوم قانون الشغل ينظم توقيت العمل ويقول لك عندك استراحة وعند فما اون بوز يضمنها القانون، لكن يمكن تحكي أنت على أرض الواقع في التطبيق بوتيتخ هذية مش ولا على أرض الواقع. وبعدين وقت اللي الواحد عنده شغل وما خلصوش يخاف يقول لك إذا ما نخلصوش خليني ما ناكلش ما نمشيش نرتاح نخلصه، خاطر عليه خايف على شغله، خايف يطردوه، خايف شغله ما يخلصش في الوقت المناسب. دونك مجبور ياخد على وقته وياخد على استراحته وعلى يعني صحته وعلى صحته، هذه هي على صحته. يا ان دوزيام فاكتور هو الايموشنال. شو يعني ايموشنال؟ حتى اذا كان تعبان، حتى اذا كان ما كان مبسوط يعني ما كانش فرحان، لازم يضحك، لازم يضحك، لازم يكون مبسوط، حتى كان يكون متضايق، متقلق، ستريسي، تعب. Il doit montrer qu'il est toujours qu'il maîtrise la situation et qu'il est toujours heureux si vous voulez en accord avec son travail. La troisième le troisième facteur c'est l'insécurité. شو يعني l'insécurité؟ يخاف يطردو. Donc يخدم على العصاب. دكتور هذايا valable للناس اللي هي sous contrat. Ce sentiment d'insécurité هذايا شعور بالخوف هذايا موجود حتى عند الناس اللي هي تخدم بعقود شغل؟ يخدموا بعقود شغل اوكي. بس ينجموا يتحطوا كما نقولوا في الخزانة. بيتحطوا à l'écart. يعني ما عاد عندهم ils n'ont plus cette sécurité de travail, ils participent plus à l'organisation du travail, ils ne sont plus directement liés au monde de l'entreprise, donc ils sont totalement écartés. Vous voyez, c'est pour ça que peut-être qu'ils sont pas renvoyés mais mis à l'écart. Ouais, et ceux qui ont un contrat limité, ceux-là risquent vraiment d'être envoyés et ils ont un inconfort dans le travail, c'est-à-dire qu'ils ont peur d'être envoyés d'un jour ou l'autre. فما معناتها شعور بعدم الاطمئنان وخوف، وهذا يخليهم مش مرتاحين في في الخدمه نتاعهم. هذه النقطه الثالثه كان ماني شغاله. الثالثه النقطه الرابعه on a parlé donc des longs horaires de travail, on a parlé de l'insécurité, on a parlé de
de l'insécurité. On a parlé de la peur de perte de travail. أي. Maintenant, on va parler des conflits. شو يعني الكونفلي؟ يعني المشاكل اللي موجودين بالشغل بين اللي يشتغلوا مع بعضهم وبين بين اللي يشتغلوا والباس واللي أعلى منهم، وبتكون وقتها موجودين دي فيولانس، يعني فيولانس انترن بيناتهم ما في، دي فيولانس اكسترن مع الجماعة اللي برا، خاطر tout ce qui se passe à l'entreprise peut se répercuter selon la réputation de l'entreprise avec avec des personnes en dehors de l'entreprise. Donc il y a des conflits avec le monde extérieur. دونك هذايا توتر العلاقات، انه الجو ما يكونش معناتها تري سان، وهذايا بالطبيعه باش يكون عنده دي ريبركسيون، تاثيرات على الحياه البرا من الشغل. فوالا اي اون ابوتي دونك ا دي كونسيكونس، اي دي كونسيكونس سور لا سانتي دي ترافايور، دي كونسيكونس كي سون فريمون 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 تري بينيبل. او لو بلوز امبورطون دي كونسيكونس سي لو ستريس. Le stress, parce que le stress, c'est le parasite, si vous voulez, du monde du travail. Mais il y a le stress qu'on appelle positif, c'est la motivation. On est stressé, on veut faire le meilleur travail du monde, on veut exceller, on arrive à faire de grandes performances. Il y a le stress négatif, c'est-à-dire que le fait d'accumuler l'effet de stress de nous donne des répercussions sur la santé et on tombe malade. بالضبط. وانت vous êtes médecin docteur ou justement حابو نعرفو اليوم شنو هي لي ريبركسيون اليوم عبد اللي يبدا عنده مشاكل صحيه وساعات ما يعرفش لوريجين منين هذا الكل. فوالا شنو ينجم يظهر اول شيء عندك التنسيون تنسيون ارتيريال ضغط الدم يعلى في برشا برشا في عنده دي بالبيتاسيون عنده دي تروبل دو لا كونسنتراسيون دي تروبل دو سوميل عنده نيرفوزيتي اريتابيليتي عنده الانكسيتي ديبرسيون يوصل حتى دي زيتا سويسيدير يعني يقول ما عادش نجم ستوب ما عادش نجم ومن 20 سنه بداو يتلاو باللي ريسك بسيكو سوسيو وجوسكا مانتونون الشغل يتقدم ولي ريسك يتقدموا معاهم ولي زيتا سويسيدير كوم اون لا مونتري توت الور اوغمونت دو بلوس ان بلوس اي ميم دون دي غراند غراند سوسيتي اللي بنقول فمش حاجه تمثل تتصور انه فيها الظروف الملائمه اللي ما توصلش للشيء اللي اللي, اللي فيهم ما نحبش نسمي الشركات بس ان نومبر امبرسيونون فريمون دو بيرسون كي سو سويسيد بوركوا على سويت دو سو ستريس كي دوفيان كوم جو فولي دي بارازيتير كي دوفيان ديليتير بور لا سانتي qui devient morbide, c'est-à-dire que l'on devient malade et, et tout ce qui s'ensuit, puisqu'on arrive, comme je l'ai dit, à un état suicidaire. Oui, avec Alice, justement, اليوم نحكيو فيه الموضوع على خاطره مهم برشا وعلى خاطر كيما قلت انت اليوم ستريس البرن اوت وغيره من الحاجات هذه الكل تنجم تؤدي حتى للانتحار ومحاولات الانتحار باش ما نوصلوش لهذا الكل كان نحكيو على الوقايه لا بريفونسيون لا بريفونسيون احلى حاجه علاش بريفونسيون ما حشناش بالستريس اون فو غاردي لو ستريس بوزيتيف باسكو سي سا كي نوز ايد à avoir des performances dans le travail. Mais on veut éviter le stress négatif. Donc, aoulchi, la respiration. Apprendre à respirer. Il y a des exercices de respiration. C'est ce qu'on va voir maintenant dans les ateliers. C'est une méthode qu'on appelle la cohérence cardiaque. Cohérence cardiaque, c'est-à-dire adapter notre fréquence cardiaque à notre respiration. Si nous,
on décélère notre respiration avec une série d'inspirations profondes et d'expirations profondes, notre cœur, qui même s'il était dans une situation de palpitation et de tachycardie, c'est-à-dire augmentation des battements cardiaques, il va se connecter avec le rythme respiratoire et ça fait un effet déstressant. C'est ce qu'on appelle la cohérence cardiaque. C'est assez nouveau. C'est ce qu'on va appliquer maintenant dans l'atelier avec tous nos participants. أكثر حاجة يمكن نمارسوها وإحنا معناتها من غير ما نفكر اللي هي التنفس لا ريسبيراسيون اليوم هي حاجة مهمة برشا واللي كما قلت أنت أونفا لا سانكرونيزي مع لو ريتم كاردياك نتاعنا Tout le monde peut le faire à la maison. يعني مش لازم لا كوتش ولا حدا يعني يهتم فيه. و تاني شيء السبور. Le sport permet de sécréter des hormones qui sont très importantes pour le bien-être. Des hormones qui donnent, يعني كاينو واحد عندنا des hormones, كاينو كيما تقول نحن الباراسيتامول de l'organisme. Oui. Entre guillemets. ما تخوش دوي عامل سبور إذا مقلق directement le sport va faire l'effet d'un comprimé comme si tu l'avais pris. Mm-hmm. Hein, tu évites de prendre des médications. Télécharger, il faut la nourriture, l'alimentation. L'alimentation, tous les poissons bleus, hein, riches en oméga 3, que ce soit les anchois, les sardines, que ce soit bon, le saumon, aussi... l'huile d'olive, les acides gras essentiels, les noix, les avocats. Oui, tout ça fait tarder un terme. Le régime méditerranéen. Oui, c'est excellent. Et puis, vous avez aussi les relations avec les autres. Ne pas se renfermer, au contraire, s'ouvrir aux autres, être sociable. يعني معلي عند واحد بيكون عنده جماعته وأصحابه مش يتخبى في داره وسكر الباب ما يحب يكلم حد نو لازم يكون عنده خاطر كمان يا دي هرمون كي فون اتر سيكريتي اي كي فون دوني سي دي هرمون دو بليزير يعني جو فو با دوني لي نون دو سي هرمون بور نو با كو سوا باربار كوم لو سيتوكسين كوم لا دوبامين دونك كي نوز ايد. Et puis l'essentiel, rester positif. Essayez de fuir hein, la dépression. Ne dites pas bonjour à la dépression, essayez de la fuir. Et souriez pour la vie, elle vous sourira. يعطيك الصحة دكتور. Finalement, c'est une bonne hygiène de vie. C'est savoir écouter son corps. Tarbiya, riyada, hadha halli valable kol shay. Écouter son corps même, comme je vous l'ai dit, écouter son corps respirer. Je le répète. Bazapt. Et si tu insistes avec nous tout à l'heure, tu verras cette méthode de la respiration, comme elle est importante. Écouter son corps respirer. شكرا لك دكتور مجدة يعطيك الصحة دكتور مجدة بن عبد القادر مالات من لبنان ميدسان جينيراليست حكينا معك على لي زيفي دي ريسك بسيكوسوسيو سور لا سانتي دي ترافايور شكرا لك اللي كنت معنا احنا نواصلوا معكم تخطيطنا للملتقى هذايا مع باقي المدخلين خليكم في الاستماع هذه اكسبريس اف ام موجودين معكم الحمامات اون ايميسيون ديلوكاليزي متواصلة معكم راجعين بعد شوي رجعنا معكم من جديد مازلتوا تسمعوا في ماك سانتي برو ليميسيون سانتي ديكسبريس اف ام تابعوا فينا ورافقوكم على مده ساعه ونص نذكر اللي احنا موجودين في الحمامات اون ايميسيون ديلوكاليزي موجودين في تارتيا للدوره الثانيه من الملتقى السنوي للسلامه والصحه المهنيه نذكر بالموضوع نتاع الملتقى المخاطر النفسيه والاجتماعيه كيفيه المجيبه يدخلوا معنا لي زانترفونون اللي كانوا موجودين في الملتقى هذايا واللي مازالوا موجودين في الملتقى هذايا ونستقبل بحثيه دكتور جون بول كاسار
consultant en organisation. Il est franco-canadien et s'occupe de la formation des managers. Docteur Marhbibik, ahla wasahla. Merci. شكراً لك. شكراً لك على وجودك معنا. باش نحكيو شوية اليوم على واقع الشركات. La réalité des entreprises. نسمعوا برشا حاجات من نوع ستريس, بيرن اوت, حاجات اللي ولات دخلت في الكوتيديان نتاعنا ونسمعوا بها. اليوم لأي درجة المشاكل هذيا والمشاكل الصحية هذيا موجودة في الشركات؟ Voilà, c'est j'ai essayé justement de démystifier un peu tout ça. Parce qu'on parle effectivement beaucoup de problèmes de burn-out, on parle beaucoup de problèmes de stress, aussi bien dans notre vie personnelle que professionnelle. Et j'ai essayé de découper un peu tout ça. Alors, on parle de burn-out, je reviens là-dessus justement pour dire qu'il n'y a pas que le burn-out, mais il y a d'autres risques psychosociaux, d'autres risques psychosociaux qui peuvent être causés aussi par des problèmes de travail. Déjà dans un premier temps, disons que les risques psychosociaux tels qu'ils sont définis par l'Organisation mondiale de la santé ne regardent que des problèmes émanant de l'entreprise, n'est-ce pas ? C'est-à-dire c'est des problèmes dont la cause se trouve à l'intérieur de l'organisation de l'entreprise. C'est-à-dire que l'OMS, par exemple, ne parle pas de risques psychosociaux qui pourraient, dont la cause pourrait être extérieure à l'entreprise dans la vie personnelle de la personne. Alors, au niveau de l'entreprise, qu'est-ce qu'il peut y avoir ? Il peut y avoir des problèmes de charge de travail, de surcharge de travail, des horaires un peu trop importants. Mmh. Et il peut y avoir des problèmes de conflits interpersonnels ou entre la personne et le manager. Il peut y avoir toutes sortes de problèmes qui peuvent induire des problèmes de stress qui eux-mêmes vont conduire à des problèmes de santé, qui peuvent être des problèmes de santé psychique, aussi bien que des problèmes de santé physique. C'est-à-dire qu'on peut somatiser, de transformer des problèmes psychiques en problèmes véritablement ressentis hein, dans notre corps. Mais la surcharge de travail, le stress, peut être causé aussi par une sous-charge de travail. C'est-à-dire tout simplement, il peut y avoir, c'est ce qu'on appelle le bore-out, c'est-à-dire des personnes qui se sentent surqualifiées pour le travail qu'ils ont et qui peuvent se sentir justement, inutiles, inutilisées, pas suffisamment utilisées, où on peut réduire leur créativité, où on peut réduire... C'est un potentiel qui n'est pas exploité, en fait. Suffisamment, n'est-ce pas ? Et ces personnes vont être aussi stressées par le manque de travail, aussi stressées que la surcharge de travail. Il existe un troisième type encore, qui est le burn-out. Le burn-out, c'est quoi ? C'est la personne qui ne va pas être en accord avec les valeurs de l'entreprise. Par exemple, la personne qui est très écologiste, qui milite pour l'environnement, etc., et qui va se trouver travailler pour une usine chimique, une usine, n'est-ce pas ? Et qui va se dire, après tout, qu'est-ce que je fais ? C'est contre ses principes, en fait. Complètement contre ses principes, contre ses valeurs. Et à ce moment-là, elle peut se retrouver justement très, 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 très mal dans sa peau et elle risque de quitter. Donc, tout ça, ça peut entraîner pas mal de choses. Et on s'aperçoit qu'il y a un véritable glissement des valeurs du travail. Il y a quelque temps, les gens de ma génération, pourquoi on travaillait ? Tout simplement pour gagner notre vie. Maintenant, de plus en plus, les jeunes de votre génération, madame, sont de plus en plus attirés par le travail qui leur permet de se socialiser, c'est-à-dire d'avoir des amis, d'avoir des relations, de s'épanouir. Et de s'épanouir aussi, de s'épanouir. Et c'est pour ça que le burn-out, on en voit de plus en plus. On en voit de plus en plus. هذوما حاجات يمكن ما كانش تحكي فيهم بالشكل الكافي معناتها اليوم جوستومون تحكيوا فيهم في هالملتقى هذا وتسلطوا عليهم الضوء فما زيد مشاكل اخرى دكتور جان بول كاسار من نوع الهارسلمون alors le harcèlement peut prendre différentes formes il y a le harcèlement moral et peut-être si vous me permettez c'est de parler beaucoup plus de la toxicité. On peut avoir un environnement toxique
par les conditions de travail, hein, par l'aménagement simplement des postes de travail, mais aussi on peut avoir des collègues toxiques, le genre de personnes qu'on n'aime pas voir, quoi, avec qui on a très peu de communication, mais aussi de plus en plus, on voit apparaître des managers toxiques. Des managers toxiques, alors c'est peut-être pas leur faute. Ça tient à deux choses. La première chose, c'est qu'ils reçoivent des directives extrêmement fortes, n'est-ce pas, de la direction générale, et c'est à eux de traduire ces directives en mesures opérationnelles pour les gens qui travaillent, des collaborateurs qui travaillent, qui sont à la base de l'entreprise, n'est-ce pas ? Et ça, ils sont prêts. Allez, on va dire qu'ils sont toxiques, mais il faut leur donner beaucoup d'excuses par le fait que cette traduction en directive de la direction générale en niveau opérationnel est très difficile à faire. Et la deuxième raison pour laquelle on leur dit que ce n'est pas forcément leur faute, c'est que les managers sont généralement très peu préparés, très peu formés à être des managers. Généralement, ce sont des personnes qui sont excellents dans leur travail, des experts, mais ils sont tellement bons qu'on les a choisis pour diriger une équipe. Or, à ça, ils ne sont pas formés. Ils ne sont pas du tout formés. Et ça peut être d'excellents experts, mais généralement, enfin, trop souvent, ça devient des managers qui n'ont pas tout à fait le niveau. Oui, docteur Moshkol, quand le manager il est toxique, ما عندكش خيار اخر يمكن زميلك les collaborateurs بين بعضهم ينجموا يلقاو طريقه باش pour communiquer لكن المانجر نتاعك c'est un peu compliqué, c'est un peu difficile. Donc qu'fais-je, comment il faut agir? Alors, il y a des méthodes parce que il y a des méthodes et la première méthode qu'on a vue justement parce que généralement le manager toxique n'a pas conscience qu'il est toxique. N'a pas conscience. Ça peut être extrêmement, extrêmement difficile et extrêmement important par le fait que, d'après les statistiques qu'on a au Canada, le manager est plus important encore que le conjoint. Et plus important encore, pourquoi ? Parce que vous passez plus de temps, madame, avec votre compagnon ou avec votre mari que avec plutôt avec le manager qu'avec votre compagnon. Exactement. Et ça peut être extrêmement important. C'est-à-dire que même si vous avez une vie de rêve, mais si vous tombez sur un manager toxique, ça risque de vous gâcher la vie complètement. Et le gros problème avec les maladies, enfin avec les risques psychosociaux, c'est qu'on ne s'en aperçoit pas. On ne s'en aperçoit pas. Ça vient petit à petit, petit à petit, petit à petit, jusqu'au jour où il y a un déclenchement. Je me souviens d'un psychologue qui m'avait raconté cette histoire. Il m'avait dit, les risques psychosociaux, c'est comme si un jour j'étais sur mon balcon et que je regarde de mon balcon. Et qu'est-ce que je vois ? Je vois quelqu'un qui est en train de se jeter du sixième étage et qui passe devant moi. Et au moment où il passe devant moi, qu'est-ce que je l'entends dire ? Vous savez, qu'est-ce qu'il dit ? Il dit, jusqu'à présent, tout va bien, tout va bien. C'est ça, les risques psychosociaux. C'est une mort lente, en fait. Et c'est une mort lente. On ne s'en aperçoit pas. Et c'est pour ça, c'est très insidieux. C'est insoupçonnable. Et lorsqu'on s'en aperçoit, c'est généralement trop tard. Alors beaucoup d'entreprises vont essayer d'arranger en essayant de mettre des sparadraps. Mais ce n'est pas des sparadraps qu'il faut. Il faut y aller en prévention, avant que ça se déclenche. Il ne suffit pas de faire des cours de zen ou de yoga. Il ne suffit pas de mettre un baby-foot à côté de la machine à café. Il faut aller beaucoup plus en amont. Alors justement, c'est le point important déjà, qui fait, c'est vrai que je peux nager mon autre loi en profondeur, mais vraiment, pour dire qui fait l'environnement de travail, il n'est pas sain, il est toxique, le manager, il est toxique, les relations entre les collaborateurs sont toxiques, qui fait déjà, on fait le diagnostic, et qu'est-ce qu'il faut faire? Alors, la première chose à faire, la toute première chose à faire, c'est de mettre des indicateurs. Pourquoi des indicateurs ? Parce qu'on ne peut améliorer que ce qu'on mesure. Si on ne mesure pas, on ne peut pas améliorer. Et les indicateurs, c'est quoi ? C'est l'absentéisme. C'est le turnover. C'est les démissions. On met des indicateurs comme ça. Et on met des indicateurs dans chaque service, pas des indicateurs globaux. Parce que les indicateurs globaux, ça ne veut rien dire.
Si on, ce que je dis souvent à mes clients, c'est la tête dans le frigo et les pieds dans le four, en moyenne, on n'est pas confortable. Mais il faut avoir des indicateurs pour chaque service. Et ensuite, on fait une évaluation dans chaque service des zones à risque. Les zones à risque, c'est quoi ? Est-ce qu'il y a des heures de travail ? Est-ce qu'il y a du temps supplémentaire ? Beaucoup de temps supplémentaire ? Quel est le micro-absentéisme ? Le micro-absentéisme, qu'est-ce que c'est ? C'est l'absentéisme qui n'est pas très long. C'est-à-dire que ce n'est pas des gens qui s'absentent pendant 2 mois, par exemple, mais c'est des gens qui s'absentent pendant 2 jours, mais souvent. D'accord. Ça peut être très révélateur. C'est un indicateur. Ça D'accord. peut être très révélateur. Le turnover. Les plaintes auprès des managers, auprès de la médecine du travail, c'est très important. Les plaintes entre collègues, les conflits. Et puis, pour chaque situation, c'est très difficile de donner des solutions générales. Il faut examiner chaque situation et petit à petit, c'est la méthode, ce que j'appelle la méthode des petits pas. Petit à petit, prendre chaque situation et essayer de l'améliorer. D'accord. Donc en fait, en gros, si on pouvait donner des recommandations, comment il faut agir ? Qu'est-ce qu'il faut faire ? C'est les indicateurs, mesurer justement. Mesurer les indicateurs. Ouais. Et la première chose, c'est d'essayer de communiquer dans l'entreprise. Pourquoi ? D'accord. Parce que la personne qui est atteinte de ça, ne s'en rend pas compte, commence à s'en rendre compte au niveau, lorsque ça atteint un niveau physique, et a toujours peur d'en parler. Pourquoi ? Parce qu'elle craint, en parlant, de se priver d'une promotion ou d'une prime. Exactement. On dit c'est une personne qui est malade, donc on ne va pas lui confier de responsabilité. Et donc, qu'est-ce qu'elle va faire ? Elle va travailler encore plus. Pour compenser le fait que... C'est un cercle vicieux. Docteur, merci beaucoup. Je vous en prie. C'était vraiment très intéressant. C'est vraiment très intéressant. Docteur Jean-Paul Cassard, donc consultant en organisation, il est franco-canadien et s'occupe de la formation des managers. Merci beaucoup. يعطيك الصحة نواصلوا احنا معنا نواصلوا في تخطيطنا للملتقى هذايا ومع باقي المدخلين وباقي الضيوف خليكم معنا فاصل قصير وراجعين نرجع معكم من جديد في ليميسيون ماك سانتي برو ليميسيون سانتي ديكسبريس اف ام موعدنا متواصل معاكم مواصلين تخطيطنا للملتقى السنوي للسلامة والصحة المهنية الدورة الثانية نحكيو فيها على المخاطر النفسية والاجتماعية وكيفية المجابهة نتاعها كانوا لينا عديد المدخلين المدخل اللي معنا دكتور عدنان مراد neurochirurgien, Tbarkala, une carrière de 42 ans. Docteur, مرحبا بك. بك اكثر عايش. شكرا لك, merci على وجودك معنا. باش نحكيو معاك وعلى المداخله نتاعك اللي كانت على لي زيفي sur la colonne vertébrale chez les femmes. Donc justement, باش نسالك علاش la colonne vertébrale وعلاش عند النساء بالاخص. Parce que les femmes, elles sont sujettes à des charges aussi bien dans leur travail et que dans leurs tâches ménagères, leur maternité. Et tout ça, ça gêne énormément et ça contribue à la dégénération de la colonne vertébrale et surtout au niveau lombaire, là où il y a le bassin. Avec la grossesse, il y a des hormones qui sont sécrétées qui font un relâchement musculaire et en plus, ils font une décalcification de la colonne vertébrale. Et le poids de la grossesse s'attire énormément sur la colonne et ça entraîne des lésions dégénératives. احنا باش نحكيو على المراه لكن اسكو الراجل زيد اليوم في الخدمه القعد على الكرسي قله الحركه وغيره ينجم زيد يخلق المشكل هذا عند الراجل اي سي il est conseillé chez l'homme de rester debout plus qu'une heure parce que la colonne vertébrale lombaire elle c'est elle qui supporte le poids c'est le socle اللي تهز البدن الكل donc quand le poids ça va appuyer sur les deux derniers disques et ça va entraîner des discopathies et des hernies discales. نحكيو على لو بيان اتر ترافاي وهوني نحكيو على لا بوستور على حتى فوالا اكزاكتومون دونك شنو اليوم المشاكل اللي ولا خلينا نقولوا الظروف اللي ما تكونش مناسبه وتخلي جوستمون تظهر المشاكل هذيا سور لا كولون فيرتيبرال بان ايكوتي سي سورتو لو فات كو دو ترافاي اون بورتا فو ستادير داتر دون بوزيسيون بانشي دو نو با بوفوار سو ريدريسي دو نو با افوار ان ابوي دورسال بور مانتينير لو دو دووا دونك
la chaise ou le siège sur lequel on est assis, ça compte énormément. Si D'accord. le siège n'est pas très confortable, on peut s'aider avec un coussin pour Donc, ça maintient la colonne et ça soulage les muscles du dos. Parce qu'ils sont toujours mis à large contribution et ça les fatigue. معناها المشكل الكبير وقت اللي شخص يخدم على بيرو ويقضي ساعات طويلة على بيرو le fait qu'il soit penché. Ah oui, le penché est toujours ça tend les muscles. La chaîne musculaire elle est sous tension, ça entraîne des crampes, ça entraîne des douleurs, ça entraîne des contractures et ça joue sur la les vertèbres elles-mêmes. وقتاش دكتور المرأة puisque نحكيو على المشاكل هذوما plus particulièrement chez la femme وقتاش فما دي سين حاجات تتنبه انه راهو فما مشكل il faut consulter. J'en ai parlé dans mon intervention. D'abord elle se plaint du dos, douleur lombaire, c'est une lombalgie ça s'appelle. Mais quand ça persiste, la lombalgie, elle peut être de façon aiguë quand elle fait un faux mouvement, quand elle se tourne, ça donne un lumbago. Le lumbago c'est une contracture, on peut plus redresser la colonne vertébrale. Elle est penchée sur le côté, d'un côté ou de l'autre. Elle D'accord. peut même plus fléchir la colonne vertébrale. Donc les premiers signes, c'est la lombalgie. Et le deuxième signe, c'est plus aigu, c'est le lombago. D'accord. Voilà. إذا كان ما فماش وعي باللي فما مشكل وإذا كان ما تنبهوش للي سيني هذوما فما une évolution تنجم تصير. Bien sûr, bien sûr. Là, alors à ce moment-là, d'abord les muscles, deuxième partie, c'est là les vertèbres et après les amortisseurs, c'est-à-dire les disques qui sont intervertébraux. Les ligaments qui les maintiennent se déchirent et il y a un fragment discal qui sort et qui entraîne une hernie discale dans le canal rachidien. Et cette hernie discale, c'est un danger parce que ça comprime les nerfs. Les nerfs qui commandent les membres inférieurs et en haut, le membre supérieur. Pas obligatoirement, mais quand ça donne des signes neurologiques, c'est-à-dire un déficit, comme j'ai parlé du steppage, quand on freine la jambe, on ne peut plus la relever, là, c'est une urgence. واضح جوستمون انت قلت وقتاش نوصلوا معناتها للستاد هذا فوالا لكن قبل معناتها شنو ينجم يكون الحل اذا كان فما دي سي لوبو اي لوبو اليت allongé au moins 3 jours d'accord et puis après faire de la marche et maintenir toujours la colonne le dos droit et il y a des massages aussi sur la partie lombaire des muscles et la prévention c'est surtout se maintenir un coussin derrière le dos pour aider les muscles et la colonne vertébrale à ne pas se dégénérer. فما اليوم معناتها عطين أهمية الكافية للموضوع هذا dans le milieu professionnel. Dans notre métier on prévient toujours mais au niveau du travail il demande un rendement. Des fois les femmes restent assises 8 heures à la file. Disons 4 heures, 5 heures à la file, ils ont une demi-heure de pause. C'est énorme. Et puis elles font des gestes répétés, se pencher, se lever, se pencher. Tout ça, ça use les disques. Et ça, les gens, l'entreprise n'est pas consciente de ça. Il faut qu'ils tiennent compte. Il faut leur permettre, au bout d'une heure, de se lever, de faire quelques pas. C'est pas la peine de rester 10 minutes ou un quart d'heure là-bas. Quelques pas, même 2-3 minutes. Redresser le dos, faire quelques mouvements D'accord. pour remettre les choses en place. La prévention, qui fait que nous sommes tous les alcools La prévention, d'accord. Alors là, il faut éviter le port de charge lourde. Quand on a par exemple un poids à soulever, il faut plier les genoux et toujours le dos droit. Il ne faut pas se pencher comme ça pour ne pas casser le disque et les ligaments D'accord. qui le maintiennent. D'accord. Et au lieu par exemple de pousser un poids, il vaut mieux le tirer. Le tirer, c'est beaucoup mieux. Quand il y a un poids, peut-être 20 kilos, 25 kilos, il faut éviter de le pousser. Là, le fait de le pousser, tout revient sur la colonne vertébrale. D'accord. Voilà. La marche aussi. Une hygiène de vie. Oui. Et puis, si on peut, la piscine, la natation, c'est le meilleur sport pour le dos. C'est un sport complet pour le dos. واضح اليوم موضوع بالأهمية هذه تحكي فيه في هالملتقى هذه شنو هتتمني إنه ينجم يبدل هذه والله la prise de conscience des chefs d'entreprise et des chefs de groupe dans l'usine ou dans le lieu de travail pour écouter le personnel et les aider à ne pas arriver au stade de complications
c'est-à-dire leur permettre, comme on a dit, de marcher, ou leur faire des salles de sport, par exemple, ou les inciter à faire du sport, pour renforcer la musculature lombaire et la sangle abdominale. Parce que ça met, la sangle abdominale, c'est-à-dire les muscles abdominaux, ça maintient la colonne vertébrale droite. اليوم مسؤوليتي شكون انه نخمو جوستمون في الصحه نتاعنا في لا بوستيور نتاعنا اسكو سي لي ماناجير ولا اليوم لي كولابوراتور بيدوم دوف ريكلامي بيان سور لي كولابوراتور دوف ils sont assez informés احنا quand ils viennent nous voir on les prévient comme il وصل المعلومه il y a le rôle aussi du médecin de travail واضح واضح quand on fait des lettres en leur disant il faut leur éviter la position assise prolongée, le port de charge lourde, tout ça, il faut qu'ils donnent leur accord. Il ne faut pas dire allez, bradez ou bad hygiène. C'est se débarrasser des problèmes. Mais nous, quand est-ce que nous devons nous redoubler dans le cadre de l'Union, femme, arbitre, comme on dit, on est jeune, on a les bessalies. Mais réellement, il faut accorder de l'importance à tout ça. À partir de 25 ans. 25 d'accord. Ans, et surtout le nombre d'années de travail qui compte. D'accord, il y a des gens qui commencent à travailler à 16 ans, 17 ans. Et ça, déjà, ils sont, la colonne vertébrale est en cours de croissance. Ça peut modifier tout, là. Ça peut entraîner des complications. Ou docteur, si le modèle interactionne à les effets sur la colonne vertébrale chez les femmes, lesquels les narcophytes ou l'alcool, valable aussi. Valable hein. Pour les hommes, bien sûr. Voilà. Les femmes, elles sont plus fragiles. C'est-à-dire qu'ils ont, comme j'ai dit, elles ont des tâches ménagères. Des, et puis la grossesse, ça abîme le corps. Voilà. Ça abîme le corps. دكتور عادل ملاد شكرا لك يعطيك الصحة ميرسي بوكو نوروشيرجان حكيت معنا على المداخلة نتاعك شكرا لك ميرسي لي كنت معنا مواصلين مع باقي المداخلات باقي يعطيك الصحة شكرا لك دكتور نكملوا مع باقي المداخلين نتاعنا خليكم معنا مع فاصل نرجع معكم نكملوا معكم تغطيتنا للملتقى السنوي للسلامة والصحة المهنية بحثنا واحد من الحاضرين واللي هو مدير عام شركة فليكسو برينت سي خالد عيدي مرحبا بك سي خالد أهلا وسهلا مرحبا بك مرحبا بكم شكرا لك سي خالد يمكن في البداية ناخذ شوية فوز امبرسيون على الملتقى هذا على لو ديرولمون نتاع الجورني هذا والله كان جورني هايل برشا استفدنا منه برشا حاجات نشكر زد ام سي اللي وفرنا الفرصه باش نحضروا هالملتقى كيف المتدخلين اللي اختارهم زد ام سي كانوا في مستوى في من ناحيه الصحه والسلامه المهنيه كان مستوى متميز اي فما إفادة اليوم قادر انه جوستمون لو فات اللي تحكي في الموضوع هذايا انه نعطيه اكثر اهميه الموضوع انه بتاتر تكون فما توصيات زيد تنجم تبدل حاجات بالضبط وإحنا كي نقولوا الصحه والسلامه المهنيه في الشركات ديما نحكيوا على السنسيبيليزاسيون بتاع البيرسونيل نحكيوا على زافيش دو سنسيبيليزاسيون نحكيوا على فورماسيون مي اليوم عرفنا حاجات اخرين بخلاف هذوما لانه احنا الحاجات هذوما نعملوهم هو لازم ندخلوا في التفكير بتاع العامل والتفكير بتاع الاداري باش نحطوه في ميدان بتاع عمل يخدم مرتاح يخدم ايبانوي مفرهد لانه اذا كان العامل يوصل يخدم مش مفرهد مش يعطيك لا انتاج لا يعطيك جوده في الانتاج اليوم عرفنا اللي لازم نشوفوا مثلا المدير العام لازم يشوف التورنوفر اللي عنده شي خدامه قاعده تخرج ولا اطارات قاعده تخرج وعلاش كان ثم لو تو دابسونتيزم لو تو دابسونتيزم لو تو دو كونجي امبريفي ثم حاجات لازم المدير العام ولا المانجر لازم يفهمهم باش من هذوك يكونوا ديزانديكاتور باش يعرف اسكو هو المليو بتاع الشركه بتاعه ولا الجو العام في الشركه باهي ولا مش باهي وانا كنت نتمنى اليوم حضروا اكثر معنا المدير العامين اليوم ما حضروش ياسر في المنطقه حضروا اكثر جماعه الصحه والسلامه المهنيه والرسول سيمان ما يتصور ملتقى كيما هذا يحضروا فيه المديرين العامين اللي مانجر بصفه عامه يكون يفيد برشا لانه يجب بهذاك يقدموا بالشركات بتاعهم سي خالد جوستمون انت كمدير عام شركه فليكسو برينت وحضرت الملتقى هذايا اليوم افيكريتا ديسبري ترجع للشركه وشنو ترى انه ممكن تحسن ولا تبدل والله خذيت برشا ديمو تكنيك من عند المدخلين ومش نحاول نزيد نتعمق فيهم اكثر ندخل في الانترنت ونشوفهم اكثر الكلمات هذوما واللي مش يكونوا ديزانديكاتور باش نعرف انا الجو العام في الشركه شنجم نتدخل كيفاش نجم ننمي الصحه الاجتماعيه والسلامه
الاجتماعيه والمجتمعيه بتاع العمال، وهكذا نجموا نخلقوا نحسنوا الجو بتاع العمل. انا كيما قلت لك ساعه احنا نخدم عليه سونتي سيكوريتي ترافاي، نخدم عليه عندنا سنوات. يعني الموضوع هذايا مش توا توا وين ولا يحظى بالاهتمام من قبل معناتها. احنا حتى في الرونكونت الاول اللي عملته زد ام سي في 2021 كنا حاضرين، كان تنظم في صفاقس، كنا حاضرين اكثر، حتى انا اليوم حاضر انا وزوج زملاء. في 2021 حضرنا خمسه زملاء في معايا في الملتقى، حضروا السوسيمان، حضروا الكاليتي السيكوريتي، لان عرفنا الشيء هذا ديما مهم برشا في الشركات. بما انه جوستمون حضرت في الدوره الاولى وحضرت المره هذيا وكما قلت انت عاطين اهميه للموضوع، فما معناتها اون بريز دو كونسيونس في انه غيرمون معناتها اليوم هل البيانيتر ترافاي والصحه المهنيه وغيره اليوم عندها امباكت ديريكت على الرونتمون في الخدمه؟ اكيد اكيد جدا اكيد. هو الملتقى الاول كان في فتره الكوفيد في 2021، وكنا خدمنا عملنا اجراءات معنا اجراءات كبيره وقت الكوفيد في السلامه بتاع العمال، في سلامه العمل، في التنقل بتاعهم. في الوقت هذاك كانت التنقل بالرخص وكانت صعيبه الفتره هذيك، يمكن نتركز اكثر على الكوفيد. تو بعد الكوفيد مش يركزوا على حاجات اخرين اللي هما في صميم العمل، معناها يعني اذا كانت تخدم على الحاجات هذوما اكيد مش تلقى جوده، مش تلقى حب العمل، الناس تدافع على الشركه بتاعها. وهذا قاعدين نلمسوه احنا من نهار للاخر، قاعدين نشوفوا ناس تدافع وتحب تعطي اكثر للشركه، تحب الشركه بتاعها تنجح، تحب الشركه تعيش، مش شركه تعيش 20 سنه وبعد تنقرض. احنا ديما نخدموا، احنا الشركه بتاعنا عندها توا 30 سنه من الوجود، ونحبوا تتواصل اجيال واجيال معنا. واضح، يعطيك الصحة سي خالد عيدي. كان فما بوتيتر حاجات جوستومون اللي قعدوا في بالك واللي ترى انه بوتيتر لازم تطبيقهم في شركتكم، من التوصيات، من الحاجات، من يمكن الاجراءات الوقائية ولا غيره. هو يمكن ان فما مواضيع بتاع فورماسيون ممكن نطرقوا لهم. داكور. كما وجوب معناها يعني ممارسه الرياضه، نقنوا العمال بتاعنا اللي لازم يعملوا رياضه، لان الرياضه هذيك كي الصحه بتاعه تكون باهيه يجم يخدم يعطي الخدمه باهيه. نقنعوهم زاده كيف باللي فورماسيون باش يستعملوا وسائل الوقايه. باش يستعملوا لي بون هيجين دو ترافاي، انا حتى كيف في الخدمه كيفاش يتحركوا وكذا، كيفاش يحافظوا على الالات، يحافظوا على المنتجات. هذه كل مش نحاولوا تو، ممكن نزيدوا دي فورماسيون تكون سيبلي، واحنا عندنا الطريقه في الشركه نعملوا دي فورماسيون اون انترا، نختاروا مواضيع معينه ونفورموهم بالفريق. معناها ما نعملوش كان دي فورماسيون معناها بيبليك، نعملوا دي فورماسيون سبيسيفيك للشركه بتاعنا. هذا هو بالنسبه ان شاء الله معنا ندعموا المنحه هذا والمنهج هذا. وانا معناها مش نختلم الفرصه، باش نقول اللي احنا راهو هذه حوايج كيما هكا هي اللي تخلينا في تونس نجموا ننتجوا منتجات الظاهر المنتجات العالميه. بالضبط. نجموا ننافسوا في الاسواق الخارجيه. ونجموا نكونوا احسن من برشا بلدان متقدمه ولا برشا بلدان اللي هي تو تسمى اوروبيه ولا اسيويه. سي خالد عايد يعطيك الصحة، شكرا لك، ميرسي بوكو. مدير عام شركة فليكسو برينت اللي كانت المداخلة مع مشكور سي خالد، خليكم معنا راجعين. شكرا. نرجع معكم ونواصلوا معكم تخطيطنا للدورة الثانية من الملتقى السنوي للسلامة والصحة المهنية، نحكيو على لي ريسك بسيكوسوسيو اي جوستومون هوني بطبيعة باش نحكيو على طب الشغل، وفرحانة انه يكون بحذايا باش نحكيو في النقطة هذيا دكتور عبد السلام سلامة رئيس قسم تفقدي طب الشغل والسلامة المهنية بسوسة. دكتور مرحبا، اهلا وسهلا. اهلا وسهلا. شكرا لك، شكرا لك على وجودك معنا. كي نحكيو على المخاطر النفسية والاجتماعية ظهر لي مهم انه نحكيو على طب الشغل. ليش مهم ديجا كان الملتقى هذايا والمواضيع اللي تم الحديث فيها في هالملتقى؟ اولا نحب نشكر سي زهير والمكتب نتاعو على تنظيم هذه التظاهره واللي انتظمت تحت عنوان الاخطار النفسيه الاجتماعيه بالضبط، واللي هي هامه جدا وخاصه في وقتنا وفي الوقت هذا بالذات.
نذكروا على حسن اختيار الموضوع في حد ذاته، ثم على المواضيع اللي طرحت معناها متنوعة، وكذلك على المدخلين كفاءات وخبرات معناها من كندا، من فرنسا، من الإمارات، من تونس، لبنان، مختلفة معناها الكادر. مرة ثانية نشكرهم على حسن اختيار الموضوع، وكذلك على الكفاءات اللي قدمت هذه الملتقى معنا. حاجة ثانية ممكن حد نذكر بها، الملتقى هذا يضامن اليوم، مع ممكن ما تعرف اليوم احنا نحتفل تونس كسائر شعوب العالم تحتفل باليوم العالمي للصحة والسلامة المهنية. بالضبط. دونك هذا الجهات هي ثم معناها احتفالات وثم كذا. دكتور دخلوا معايا لي زانترفونون اللي كانوا موجودين في الملتقى الكل، وحكيوا برشا على المخاطر هذه النفسيه والاجتماعيه. اسكو اليوم تحظى بالاهتمام اللازم؟ كان بحذايا دكتور عدنان اللي حكي لي على مشاكل لي بروبليم دو دو، على اليوم معناتها ساعات الشغل، ستريس، الضغط، التعب، هذا الكل اليوم فما اون بريز دو كونسونس، فما وعي بالمشاكل هذه، وطب الشغل قاعد يعطي في أهمية وأولوية للمشاكل هذية. أكيد أن طب الشغل توا من أهم الاهتمامات، هو حتى أن أصبحنا ما نتحدثوش على طب الشغل، أصبحنا نحكيه على الصحة والسلامة المهنية، الصحة كاملة معناها في إطارها الكامل. وبطبيعة الحال معناها طب الشغل هي أهم دور اللي عنده، وهي معناها دراسة الأخطار والليزونكات اللي تتعمل ويعرفوا المخاطر متاعها. كما برزت لنا توا المخاطر النفسية هذه والاجتماعية وتأثيرها، خاصة على هي تجبد حتى في الموضوع اليوم، وتأثيرها على الصحة، وخاصة الاعتلالات العظمية العضلية اللي تروح ميسكلو سكليتيك، تأثير هذه جديدة ما قلناش قبل لو نعرفوها مليح مليح. صحيح. كنا نحسبوها هذه تروب الميسكلو سكليتيك أورغانيك، معناها هز يفور فوالا، مش سببها قعد ما مش بالقد وما فيس بوستور وغيره، تو تبين داخل فيها ستريس معناها بدرجة كبيرة. والاعتلالات هذه العضلية العظمية كثرت عندنا بتونس بدرجة كبيرة، كما تعرفوا هي لوكيب البريمير رون في لي مالادي بروفيسيونيل ديكلاري للكنا. داكور. اي معناها راهي حاجه كبيره عندنا الاعتدال، وعندنا في بعض القطاعات خاصه قطاعات النسيج والكابلاج الالكتروني صبحت افه وتهدد حتى القطاع. كي تقول لي هكا دكتور معناتها هالمشاكل هذية الصحية اليوم، انت ذكرت لك نعم جوستومون اليوم الناس اللي عندها المشاكل الصحية هذية العلاج نتاعها معناتها تتكفل بيه الكنام، تكفل بيه الكنام. هو هذاك علاش احنا توا نحكيو على الوقاية، بريفونسيون بريمير وسيكوندير وترسير، احنا اللي نركزوا عليه واللي نخدموا عليه كل المدخلين في مجال الصحة والسلامة المهنية هو يلزم نخدموا على الوقاية اللي هي الخط الاول معناها. هذيك الحمايه الغد، لان المرض بعد البريفونسيون سيكوندير الوقايه، هو انك باش تدرس الوقايه شنو هي الاسباب، شنو هي كذا، وباش تخطط كيفاش تعالجها قبل ما ندخلوا للامراض. واضح. قبل ما يتاثر كيفاش تصير الوقايه دكتور؟ شنو دوركم انتم اليوم مثلا؟ توعيه المانجر، توعيه العاملين، زاد كيف احنا التوعيه الكليكه معناها، سواء للمسؤول او للعمله او الكل، لان في الصحه والسلامه المهنيه كيف ما هو معترف معناها معترف عليه، لا سونتي لا سيكوريتي اي لا فير دي تو، ما هيش مسؤوليه لا طبيب الشغل وحده ولا متفقد ولا مسؤول السلامه ولا شيف دونتربريز، هي مسؤوليه مشتركه. مسؤوليه مشتركه، واذا كان ما يكونش شيف دونتربريز هو انجاجي في البرامج اللي باش تتعمل مثلا في الواحد، والخدام كيف يكون يطبق، وما نجموش معناها ننجحوا فيه، يلزم الناس كل الجهود المتضافره باش تنجح الصحه والسلام اليوم. جوستومون كيف الموضوع هذايا يتحط على الطاوله يتحكي فيه في الملتقى هذايا، ممكن انه نعطيه اكثر جديه اكثر اهميه؟ اكيد. اكيد هذا يدخل معناها في التحسيس، في التوعيه في هذه الحصص نقوم بها حتى في المؤسسات، تقوم بها المكاتب كيف في المؤسسات. داكور.
احنا كتفقديه في بعض الاحيان، مش في بعض الاحيان حتى المؤسسه اذا كان ما هي ما تعملش احنا نحاول نرغموها ان تعمل، ان تعمل برنامج، ان تجيب دي بيرو ويعملوا لها التحسيس، تنخرط في مجمع طب الشغل باش مثلا يكون معاها طبيب الشغل يعمل لها الصحه والسلامه المهنيه. معناها اما خدمه على الشيء نعملوا هالبرامج اللي تتقدم، لان اذا كان بالنسبه للمؤسسه احنا ديما نقول لهم راو اذا كان ما يكونش ثم انفستيسمون في الصحه والسلامه المهنيه بطلت. في لا بريفونسيون بريمير نحكيوا عليها وقت باش تعداو البريفونسيون تيرسيير. التيرسيير هي شنو؟ وقت الريباراسيون تاع الاضرار اللي هي تتحملها لكنا وقتها باش ندفعوا. راهو اذا كان ما نعملوش انفستيسمون من الاول في البريفونسيون من الاول راهو بعد باش ندفعوا. هذا هو، وتعرف خساره معناها للمؤسسه وللكنام وللدوله، معناها للناس الكل ولصحته. شنو انت عوضت وقت تعمل له ريباراسيون وهو خدام معناها وقت اللي يحصل له ضرر بالضبط، وبعد حتى ما عادش تعوضه في صح معناها وقتها تولي الخساره معناها على جميع الجهات. يعطيك الصحه احنا نحثوا ان تكون خاصه نركزوا على الجانب الوقائي. هذا هو فهمت في البدايه. شكرا لك دكتور عبد السلام سليمه، يعطيك الصحه. شكرا لك، كنت معنا رئيس قسم تفقدي طب الشغل والسلامه المهنيه بسوسه. مشكور ضيفي اللي كان معنا واحنا اللي هكا نكون خلطنا بطبيعه لاخر موعدنا لليوم في ماكس سانتي برو، اللي نذكر دونك ليميسيون ماكس سانتي برو كنا في الحمامات في تغطيه للملتقى السنوي للسلامه والصحه المهنيه الدوره الثانيه، اللي نذكر بالتيم نتاعها مخاطر النفسيه والاجتماعيه كيفيه المجابهه لي ريسك سيكوسوسيو كومون يفير فاس. شكرا لكم اللي تبعتونا سمعتونا على اكسبريس اف ام، ليميسيون اللي موجوده بطبيعه سور لا شين يوتيوب نتاع اكسبريس اف ام. ريم لانجليز كنت معكم الميكرو، رانيا منصور في الاخراج، من معنا في الاخراج الرقمي، ونتلاقاو في الموعد المعتاد كل نهار خميس في ماكس سانتي برو على اكسبريس اف ام. نقول لكم في الامان وباي باي.